ساعة تأخيله فنو يرتب مكتال تركوز وخركم تعذبتنا هم يتمسيون لما 14 سنة سدالوه هقراون زيناتات حيزلكم كريبة زلها دي بعبده مكتالكم بخبري إن عدمكم فلما أرست زينا لوخ بيت صحفت مو هاد سبعة وقدات حبرات هقرات مثل على الواتساب مزي ارترازتيو بمقنيات 10 سنين سماعتات إيرترا صلو تفتحتن دوعان تخايدو أبزبادو بابز حلف حمش عامتات لعل 350 مليون نعفا دبس نصدرا سوءات تخفيلو وتادراو زمدنا أمريكان أستراليان نتزتا إيسيا باسفيك بقالو تاقتلو خمزقل تقليتو أمريكان دوب كوريان نكليسا مدبات سمين كوريان مقتا قدام نتيبا كم السرحة حبيران أب كتشن عسران حموشن أباها قرو أفريكا كليما مزبال وزا صعب حدقاتات لعل 3 حسابات ميتوم زرزر زينام لوخ بيت صحفت موهات سبعة وقدات حبرات هاقرات مثل على الواتساب مزي إيرترا زتيو وكيل إرينا ساميل هابت مكال زدالو تسبتساب نقر مسكال قرس غير كوربوي بدايركتر كفلي ملسا قبري بيت صحفت موهات سبعة وقدات حبرات هاقرات أوشا مس إدم وصرنو استمر حلوخ بعصر شو منتن عصرت شعاتن سنة مس منسترات زركبهم لعلو السمز منقستي إرترا تراخيبو أب شركة نتاو متحبارن لمعتاو مدباتن زاتيو اتلوخ بأواهدي تكالات ودو حبرات هاقرات بإرترا مس نهلا فالجي تسنيو مس منستر قدات وصاياتو عثمان صالح منستر حرشا أتو أرفاي نبره منستر زينا أتو يمانا قبر مسكال كمون حلافي بوليتيكا وقدات هزباو قنبار نديمقراطين فتحن أتو يمانا قبر أبيو ركباتا كايدو اتعودت زمدناتات المحيال هاقراو لمعاتاوي قدامنتاتن بدهوتاتن نمجنزاب سلواتات كلمة ولوطي بقربان معزاب أقبابات شركنات نمقلاح كومون سرحي تاور فتات نايتي تكال نمرقاز علمايو إذا كم زيلن كالو اتي لؤوخ أبزوب عن سبا نوز زوب عتكاليزان قرب وحسن معزاون مقبن نمرقاز زكاير زيلن فتات أبنو زوبا سرجق استوارده بصحاو سعاد سرح هزباوي نوطا قرب ماين بادرهو كمون أب هاقراو موديل تمر بهرياوي حرشا أخريا عدتا كايدو بمقنيات 10 سنة لو من سماعتات إيرترا زلو تفتحتن دوعان ككايدو عيلو وكالتي إرينا يوهانس مبرهاتون ياسين صالحن بملكة زبزاب نسدالوه ياسين صالح كورويو بمخنيات 10 سنة معالت سماعتات إيرترا لومي 19 سنة أب ساعتات نقهو أب كتما سمرا بيت كريستيان دبر سهل قدس ميكايل تطرات صلاة فتحات أب ساعتات دحر قطر دما أب جامع الخلافة الراشدين درسن دوعان تخايدهم كاب ساعات شومون تنقو أب استخايدة سنة سرعات ببطء وقدس قدامي باسيليوس حمشاي باترياريك أرتودكس توهدو بيت كريستيان إيرتراس تمرحو بطءان ليك أنا باباسات ليك أونتي ولده كهنت كمون كاب كلنا دبارات زد تمدبو لباسيان صلوت أعريقم أبتي مرحت هايمانوت كاثوليكاويت بيت كريستيانن وانجيلاويت لوتراويت بيت كريستيانن زد تصاتفو مدب ببطء وقدس حمشاي باترياريك أرتودكس توهدو بيت كريستيان إيرترا براكي بليك أونتي ناي كلنا دبارات هاجر السبكة اسمرا دما نخبري سماعتات ملتان بتحم أب منبره باترياريك حالا في سبكة وانجيل مرقيتا سو انبيني أب زهبو استمهرو سماعتات متكاتا زي بالله وتم بجاز غفلو مرأي فقرم نهزو من هاجرو من كم زغنة بمتكاس ازوم أب تسلالنا تسنى السلام نستمغر زلنا وقنات فقرم كن كتل أزهاخيرم أب موداتا بتمهرت سنبت نايستمدبت دبري مزامور مسكربة اتسن اسرعات بمهللان براكين قدس باترياريكن بطوان أبوتات ليك أنا باباساتن تزازيمم ازي كم زيلون كله كاب ساعات 4 فرقان دحر قطري أم مسجد الخلافة الراشدين بستخايد مدب بمفتي إرترا مولانا الشيخ سالم إبراهيم المختار التمرحة صلاة دعان تخايدون
ሸኽ ሳለም ኣብ ዘስምዕዎ መደረ 10 ሰነ ህይወቶም ብምብጃው ብርሃን ናጽነት ዘግዘሙናን ልዕላውነትና ዘውሓሱን ሰማዕታትና እንዘከረላ መዓልቲ ሓበንን ክብረትን ከም ዝኾነት ብምጥቃስ ነፍሲ ወከፍ ዜጋ ንስድራ ሰማዕታት ክናብን ዝከኣሎ ክሕግዝን ተላብዮም ኣብዚ ሰዓት እዚ ድማ ክቡራት ተኸታተልቲ ኣብ ውሽጢ ሃገር ወፃእን ዝነብሩ ዜጋታት ኣብ ጎደናታትን ኣብ ኣባይቶምን ሽምዓን ጥዋፍን ብምብራህ ንሰማዕታቶም ብሓበን ይዝክሩ ኣለዉ ናብ ካልእ ዜና ምስ ንሰግር ኣብ ዞባ ደቡብ ካብ 2020 ክሳብ 2025 ልዕሊ 350 ሚልዮን ናቕፋ ደበስ ንስድራ ስውኣት ክኽፈል እንከሎ ኣብ ውሽጥን ወፃእን ብዝቕመጡ ዜጋታት ንፅጉማት ስድራ ስውኣት ኣስታት 17 ሚልዮን ናቕፋ ሓገዝ ተበርኪቱ ወኪል ሪና ፊልሞን ትካቦ መልክዕ ፀብጻብ ንዘዳለዎ ትሕዝቶ ስዒቡ ቀርብ እዩ ኣብ ዞባ ደቡብ ኣብ ዝሓለፈ 5 ዓመታት ልዕሊ 350 ሚልዮን ናቕፋ ደበስ ንስድራ ስውኣት ከም ተኸፍለ ሓላፊ ጨንፈር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣቶ ሃይለ ገብረ ሚካኤል ሓቢሩ ኣብ መላእቲ ዞባ 18179 ተደበስቲ ከም ዘለዎ ዝጠቐሰ ኣቶ ሃይለ ኣብ ርእሲ እቲ ብመንግስቲ ዝኽፈል ስሩዕ ደበስ ኣብ ውሽጥን ወፃእን ዝቕመጡ ሰብ ፀጋ ብምሕዳራት ንዝተለለያ 3909 ፅጉማት ስድራ ስውኣት ኣስታት 17 ሚልዮን ናቕፋ ሓገዝ ከም ዘበርከቱ ኣፍሊጡ ብዘይካዚ ስድራ ስውኣት ብቁጠባ ነፍሰን ንክኸላ ብዝተጸንዐ መንገዲ ይስራሓሉ ከም ዘሎ ብምሕባር 2.5 ሚልዮን ናቕፋ ወጻኢታት ብምግባር 257 ስድራ ቤታት ብምርባሕ ጥሪትን ንግድን ከም ተጣየሳ ገሊጹ ኣቶ ሃይለ ኣስዒቡ ምእላይን ምሕብሓብን ስድራ ስውኣት ሓላፍነት መላእ ሕብረተሰብ ከም ዝኾነ ብምጥቃስ ብደረጃኮም ኣብ ንጥፈታት ማሕረስ ዓጺድ ምጽጋን ኣባይትን ካልእን ደገፍ ከም ዝግበር ኣብሪሁ ሰራሕተኛታት መንግስቲ ጉጅለታት ህግደፍን ምሕዳራትን ንስድራ ስውኣት ንዝገብርዎ ደገፍ ብምምጓስ ኣብ ዝሓለፈ 5 ዓመታት ካብ ሲቪል ሰራሕተኛታት መንግስቲ ዝተዋፅአ ልዕሊ 3.6 ሚልዮን ናቕፋ ከም ተመቓርሐ ሓቢሩ ሓላፊ ጨንፈር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ደቡብ ኣቶ ሃይለ ገብረ ሚካኤል ላሞ ወዳእታ ብምሕዳራት ንኡሳን ዞባታት ብፍላይ ከዓ ምሕዳራት ከባቢ ማሕበራውን ቁጠባውን ፀገማት ስድራ ስውኣት ኣብ ምልላይ ምፍታሕን ዝገብርዎ ዘለዉ ዝተዋሃደ ዕማማት ክቕፅል ተላብዩ ሃገራዊ ኮንፌደሬሽን ሰራሕተኛታት ኤርትራ ምክንያት ዝኽሪ 20 ሰነ መዓልቲ ሰማዕታት ኤርትራ ማዕልታዊ ንጥፈታትን ስነ-ጥበባዊ መደባትን ኣካይዱ ብ16 ሰነ ብቀፅሪ መቐብር ሓርበኛታት ዝተኻየደ ማዕልታዊ ወፈራ ካብ ማእከላይ ቤት ፅሕፈት ሃኮሴ ዝተዋፅኡ ኣስታት 60 ሰራሕተኛታት ተሳቲፎም ኣብ ተመሳሳሊ ዕለት ድማ ኣብ ትሕቲ ሃኮሴ ካብ ዝተወደበ 15 ትካላት ዞባ ማእከል ዝተዋፅኡ 420 ሰራሕተኛታት ኣብ ደንበ ዛውል ንምግራብ ኣብ ዝተሓዘ ቦታታት ዛላታት ሰሪሖም እዚ ከምዚሉ እንከሎ ብ17 ሰነ ንዝኽርን ክብርን ሰማዕታትና ዘንፀባርቕ ስነ-ጥበባዊ መሰናዶን ትረኻ ውዕሎ ጀጋኑን ዘጠቓልል መደብ ኣብ ኣዳራሽ ሃኮሴ ቀሪቡ 20 ሰነ መዓልቲ ሰማዕታት ኤርትራ ንዝኽፈልናዮ ከቢድ ዋጋ እናስተንተና ቃልና ንትግባር ሕድሪ ሰማዕታት ክንሕድስ እተዘኻኽር ዕለት ምዃና ዝገለጸ ምክትል ዋና ጸሓፊ ሃኮሴ ኣቶ ክብሪ ኣብ ኪዳነ ኣብ ዝተዋፈርናሉ ዓውድታት ብኣድማዕነትን ዘይተጉላባነትን ክንዓይ ዝሓሸ መጻእን ምህናፅ ኣብ እንሰላሰሎ ስራሕ ድማ ንሰማዕታትና መጓዓዝትና ክንገብሮም ኣዘኻኺሩ ኣብ ዞባ ማእከል ብምኽንያት 20 ሰነ ሰማዕታት ኤርትራ ንምዝካር መደባት ዝኽሪ ሓበን ተኻይዶ ወኪላት ኤሪና ዮናታን ይዕብዮን ዳንኤል ወልዱን መልክዕ ዜናዊ ፀብጻብ ዘዳልዎ ትሕዝቶ ሚካኤል ሓድጉ ከቕርቦ እዩ ኣብ ዞባ ማእከል ብምኽንያት 20 ሰነ መዓልቲ ሰማዕታት ኤርትራ ንትርጉም መስዋዕትን ርዝነት ሕድሪ ሰማዕታትን ዘንፀባርቕ መደባት ዝኽሪ ሓበን ተኻይዶ በዚ መሰረት ኣባላት ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ብ18 ሰነ ዝወደቦ መደብ ሚኒስተር ዑስማን ሳልሕ ስእላዊ ምርኢት ስዋዕት ኣባላት ሚኒስትሪ ድሕሪ ምኽፋት ነቲ ዕለት ዝውክል ቃል ኣስሚዑ እቲ ኣጋጣሚ ብስነ-ጥበባዊ ስርሓት ዝተሰነየ ነይሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ማእከላይ ቤት ፅሕፈት ፖሊሲ ኤርትራ ዘዳለዎ ካብ 1962 ክሳብ 1975 ገዛእቲ ስርዓታት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝፈጸሞ ግፍዕታትን ህልቂትን ዘንፀባርቕ ስእላዊ ምርኢት ብ18 ሰነ ብሓላፊ ወኪል ሃገራዊ ድሕነት ብሪጋደር ጀነራል ኣብርሃ ካሳ ኣብ ጎኑ ኣፍ ደገ ምምሕዳር ዞባ ማእከል ተኸፊቱ እቲ ስእላዊ ምርኢት ክሳብ 21 ሰነ ንህዝቢ ክፉት ኮይኑ ክቕኒ ኣባላት ማሕበር ምትሕግጋዝ ቀዳማይ ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ብወገኖም ጠቕላላ ሓለቓ ስታፍ ሚኒስትሪ ምክልኻል ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ዝርከቦም ላዕለዎት ሰበስልጣን መንግስትን ግንባርን ዝተሳትፎ ናይ እግሪ ጉዕዞ ካብ ከባቢ ቤት ገርግሽ ክሳብ ከባቢ ማይ ደምነት ድሕሪ ምክያድ ናይ ዝኽሪ ሓበን መደባት ኣካይዶም ኣብ ተመሳሳሊ ዕለት ኣባላት ማሕበር ወነንቲ ታክሲ ዞባ ማእከል ሰማዕታትና ልብና ይሰፈሮም ብዝብል ቴማ ንርዝነት 20 ሰነ ዝውክል ስነ-ጥበባዊ መሰናዶ ከካይዱ ከለዉ ቤት ፅሕፈት ትምህርቲ ንኡ ዞባ ሰሜናዊ ምብራቕ ድማ ኣብ ምኹስኳስ ሰውራዊ ክብርታት ኣብ ናእሹ ወለዶታት ዘተኮረ ትሕዝቶ ኣቕሪቦም ብኻልእ ወገን ኣባላት ሚኒስትር ዜና ብ16 ሰነ ኣባላት ቤት ፅሕፈት ህግደፍ ዞባ ማእከል ድማ ብ17 ሰነ ዝወደብዎ መደባት
ንቕያን ውዕሎን ጀጋኑ ሰማዕታትን ንህሉ ወለዶ ዘሰክሙ ሕድርን ብዝገልጽ መሰናዶታት ዝተሰኒ ነይሩ። ኣብ ዞባ ማእከል ዝርከባ ንኡ ዞባታት እውን ካብ 17 ሰናት ሒዘን ተመሳሳሊ መደባት ዝኽሪ ሓበን የካይዳ ኣለዋ። ዜና መስዋእቲ ገዲም ተጋዳላይ ኢዮብ ሚካኤል ገብረ ክርስቶስ ብዝሓደሩ ሕማም ኣብ ውሽጢ ሃገርን ወፃእን ሕክምናዊ ክንክን ክግበረሉ ድሕሪ ምጽናሕ ብ12 ጉንበት ኣብ መበል 67 ዓመት ዕድሚኡ ኣብ ሃገረ ፈረንሳ ተሰዊዩ። ኣብ ወርሒ ሰነ 1975 ኣብ መሳርሒ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ዝተሰለፈ ተጋዳላይ ኢዮብ ኣብ እዋን ሓርነታዊ ቃልሲ ማእከላይ ሕክምና ውድብን ተዋጋኢ ሰራዊት ብርጌድ 70 ድሕሪ ናጽነት ድማ ሚኒስትሪ ጥዕና ብሞያ ፋርማሲስት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ንህዝቡን ሃገሩን ብተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ። ስውእ ተጋዳላይ ኢዮብ ሚካኤል በዓል ሓዳርን ኣቦ 3 ውሉዳትን እዮም። ስነ ስርዓት ቀብሩ ድማ ትማል 18 ሰነ ሰዓት 4 ድሕሪ ቀትሪ ኣብ መካነ መቃብር ሓርበኛታት ኣስመራ ተፈጺሞም። ሚኒስትሪ ጥዕና መስዋእቲ ገዲም ተጋዳላይ ኢዮብ ሚካኤል ገብረ ክርስቶስ ተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ንስድራ ቤቱ መቓልስቱን መሳርሕቱን ጽንዓት ይሃብኩም ይበል። ዝኸርኩም ተዓዘብቲ ስዕብ ዜናታት ወጻኢ ደጊምና ንምክታልኩም ብኽብሪ ንዕድም። ዜና ወጻኢ እናሰፍሐ ዝመጽእ ዘሎ ወታደራዊ ዝምድና ኣሜሪካን ኣውስትራልያን ንጸጥታ ዞባ ኤስያ ፓሲፊክ በኣሉታ ክጸልዎ ከም ዝኽእል ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ጠንቂቓ ዝተገልጸ ኣሜሪካን ኣውስትራልያን ናብ መፍረ ኣጽዋር ዘተኮረ ሓድሽ ወታደራዊ ስምዕ ከም ዝኸተማ ድሕሪ ምቅልሑ እዩ። እቲ ስምዕ ኣሜሪካ ብኣውስትራልያ መኽዘን ኣጽዋር ከተዋደድ ከም ዘጠቓልልን ተግባራውነቱ ክሳብ 2028 ክዛዘም ከም ዝኽእልን ይእመት። ነቲ ወታደራዊ ውዕል ብቐረባ ትከታተሎ ከም ዘላ ዝገለጸት ቻይና ሃገራት ዞባ ኤስያ ፓሲፊክ ብሓባር ክቃወሞ ጸዊዓላ። ኣውስትራልያ ቀዲማ ዘመናውያን ሳብማሪናት ንምውናን ዘጠቓልል ወታደራውን ጸጥታውን ስምምዕ ምስ ኣሜሪካን ብሪጣንያን ከም ዝኸተመት ዝዝከር እዩ። ቻይናን ሩስያን ነቲ ኣብ 2021 ዝበፅሐን ኣብ ውሽጢ 30 ዓመታት ዝውዳእን ወታደራዊ ውዕል ክቃወሞ ጸኒሐን ኣለዋ። ኣሜሪካን ደቡብ ኮርያን ኒኩሌሳዊ መድባት ሰሜን ኮርያን ምግታእ ቀዳምነት ሂበን ከም ዝሰርሓ ገሊፀን። መራሕቲ ክልቲአን ሃገራት ጎኒ ጎኒ እቲ ብዝሓለፈ ሳልስቲ ፈረንሳ ዝተቐንዐ ዋዕላ ኣባል ሃገራት ጉጅለ 7 ብዘካይድዎ ዝርርብ እዮም ኣብቲ ጉዳይ ዘትዮም። ኒኩሌሳዊ ጉዳይ ሰሜን ኮርያ ብዘተ ክዓርፍ ከም ዝግባእ ብምግላጽ ኣብ ቀረባ መጻኢ ናይ መራሕቲ ዝርርብ ክካየድ ከም ዝኽእል ኣሚቶም። ሓበራዊ ወታደራዊ ንጥፈታት ኣሜሪካን ደቡብ ኮርያን ቀንዲ ጸጥታዊ ስግኣት ምዃኑ ትገልጽ ሰሜን ኮርያ ክመጻእ ዝኽእል ሓደጋ ንምምካት ወታደራዊ ዓቕማ ብሓፈሻ መፍረ ሚሳይላት ድማ ብፍላይ ከተስፍሖ ጸኒሓላ። ዝተፈላለዩ ዓይነታት ሚሳይል ክትፍትን ጸንሐት ሰሜን ኮርያ ኣገዳሲ ንዝኾን ፈተነ ኒኩሌሳዊ ኣጽዋር ከተካየድ ከም ትኽእል ምጥንቃቓ ዝዝከር እዩ። ኣብ 2025 ኣብ ኣህጉር ኣፍሪካ ክሊማ ምዝባል ብዘሰዓቡ ሓደጋታት ልዕሊ 3,000 ሰባት ከም ዝሞቱ ጸብጸባት ውድብ ሕብራት ሃገራት ገሊፆም። በቲ ክስተት 13 ሚልዮን ሰባት በኣሉታ ከም ተጸልኡ ዝተቐስቶም ጸብጸባት ልዕሊ ፍርቂ ናይ ተኽሳራታት ብሓደጋታት ዕልቕልቕ ከም ዝሰዓበ ይርድኡ። ኣብ ዝሓለፈ ዓመት ዞባ ሰሜን ኣፍሪካ ብኽትር ዋዒ ምዕራብ ኣፍሪካ ድማ ብዕልቕልቕ ሕልፊ ካልእ ከባቢታት ከም ተጠቕዑ ተገሊጹሎም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብሰንኪ ክሊማዊ ነውፂ ልዕሊ 90 ሚታዊት ኩምራታት በረድ ኣህጉር ኣፍሪካ ከም ዝመኸኸ ጸብጸባት ይጠቕሱ። መጠን ምልኣት መያዊ ኣካላት እውን ካብ 1999 ክሳብ 2025 ዓመታዊ ብኣስታት 4 ሚሊሜትር ክውስኽ ምጽንሑ እቶም ጸብጸባት ብተወሳኺ ይርድኡ። ሳዕቤናት ክሊማዊ ነውፂ ብደረጃ ዓለም ዓመታዊ እናገደደ ይመጽእ ከም ዘሎ ዝፍለጥ እዩ። መንግስቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ካብን ናብን ወደባት ኢራን ዝግበር ምንቅስቓስ ንግዳዊ መራኸብ ኣጽኒዕዎን ዝጸንሐ እገዳ ከም ዘልዓሎ ትማል 18 ሰነ ኣፍሊጡ። እቲ ስጉምቲ ኣካል ናይቲ ኣሜሪካን ኢራንን ኩናት ንምቁራጽን መጻወ ሃርሙዝ ዳግማይ ንምኽፋትን ዝኸተሞ 14 ነጥብታት ዝሓዘ ናይ ምርድዳእ መዘከር እዩ። ማእከላይዛ ኣሜሪካ ብዘርግሖ ወግዓዊ መግለጺ ብመሰረት መምርሒ ፕረዚደንት ዶናልድ ትራምፕ እቲ ካብ ወርሒ ሚያዝያ 2026 ጀሚሩ ንንግዳዊ መራኸብ ናብ ኢራን ከይኣትዋን ከይወፃን ምዕጋት ኣወሽመጥ ዖማንን መጻወ ሆርሙዝን ክካየድ ጸንሐ ወታደራዊ ስርሒት ብወግዒ ደው ከም ዝበለ ረጋጊጹ። ይኹን እምበር ተግባር ናይቲ ስምዕ ንምክትታልን ንምርግጋጽን ወታደራዊ መራኸብ ኣሜሪካ ኣብቲ ከባቢ ክጸንሓ ምዃንን ማእከላይ እዚ ገሊጹ ኣሎ። ሰራዊት ኣሜሪካ ብ13 ሚያዝያ ካብ ናብን ወደባት ኢራን ዝንቀሳቐሳ ንግዳውያን መራኸብ ንምዕጋት ዝዓለመ ወታደራዊ ስርሒት ከም ዝበገሰ ዝሕብሩ ጸብጸባት በቲ ስርሒት ልዕሊ 135 መራኸብ ዓጊቱ ከም ዝመለሰ ይጠቕሱ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብመጻወ ሆርሙዝ ዝካየድ ምንቅስቓስ ንግዳውያን መራኸብ ሎሚ 19 ሰነ ዳግማይ ከም ዝጀመረ ማዕከናት ዜና ቃሊሐን። መዝብ ዝተኣሳሰር ዋጋ ነዳድብ ዕዳጋታት ዓለም ንበርሜል ናብ ኣስታት $79 ከም ዝወረደ፣ እዚ ድማ ግጭት ኢራን ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ካብ ዝጀምር እቲ ዝተሓተ ከም ዝኾነ ተሓቢሩሎም።
بخلو وجن من وكالة أمريكان إيران لو مع سرعة السنة كتما جنيفا مسوسا مع تازغتل تكنيك أو زرب كجمر زنبر مدب كمتسجاجرة من قصة سويسرلاند حبيرو يوكرين جرمانن تمال 18 سنة عم معبال باليستيك ميسايل زتكور حدش وتادراو سمعت فراريمان اتو تادراو عقمي يوكرين بمعباي متقعتات روسيا مكاز علم سمع بمنستر مكلخال يوكرين مخويلو فيدروفن منستر مكلخال جرمن بوريس بيستوريوسن اب كتما براسلس اب استخايد اخيبا منسترات مكلخال ابالات نيتو يتختمو بزي كازخلتين هاجرا 300 كيلوغرام زمزن تتوكوستي وتادراو غرباتن ماين ناب جنبارات كغو عزاز غلا سب البو تشكركرت مفراي تسمامعين اللوان تنتشكركرتي اب جرمن كم سرحي زغلا زلو جرمن يوكرينن او تادراون صتاون متحجاز تكور سمع اب زحلف ورح ميازا كم تفررما ذكريم اذا خمزين كله جرمن 500 مليون دولار زقمت حدش وتادراو دغف ناب يوكرين كتلخ مخانا حبيرالا جرمن امريكا تختيلان يوكرين زعبي وتادراو دغف زغبرت مخانا تقصو صبصبات كاب 2022 ناي 35 بليون دولار حجز كم زلاخت يردو أوروبا وحبرت قبل على روسيا مبل 21 حدث سوريا أجدان مصداق مزوج أمامه بلغاريا تعاونماته قدما منستر بلغاريا رومان راديفو تمال 18 سنة بذهب مجلسي تجدا نقطة هاجرو زها سخم زخنة بمحبار هاجرو نايكوف مسألة تقيمة خم زعجة التفليتهم يخون بر بلغاريا نتني يوكرين أوروبا حبرت مصنبار زكايز دلو مسرح زرب كم زي تقامو تقدم منستر نتيروم أوروبا حبرت قبل على روسيا مبل 21 زوريا أجدان مصداق زعلم أمامه بعد 9 سنة كم زدالو سفلتيهم تجدان العلم 207 تكالاتن والكسواتن زنازاترو خوينو استا 9 بانكتات روسيا كم زد تقلل تفليتو لهم اذا حدش امامن زمز 15 حمله ب 27 ابال هاجرات اوروبا حبرت كتصدق تثبيت يجبر كينات يوكرين او رحله كاتيف 2022 كاب جمر اوروبا حبرت نصلاتات ساعات فاينانسن تكنولوجين روسيا علامه زغبره 10 زورياتات اجدا كم زد صدقه صبصبات يحبروم تحبرت قبل روسيا بزصدقوا اجداتات تريليونات دولار زغمت قطباوي كساراتات كم زغاطمويو زغلاز اب كتمانيا من نيجر بسخايدن معرفون برتن مدبر حيل ايرن علامه زغبره شبراو متقعتي بوحدو 13 سبات كم تقتلو بسبب سلطان تهاجر متقاس مع كنا زينا قالحين منسر مكلخال ابزوصو مغلزا 11 خبتم قدايات ابلات سراويت كلتا دما سيفل كم زخونو انزيروم سراويت نيجر بزكايدو ناي ملسه متقعت سرحيت 22 شبراوين كم تقتلون عسلات طرطرات اب تحت قيد خمزاتون تمنستر بتوساخ غليتهم مسعتو غجلا القاعده متسار زلوش براو غجلا حلافنت نايت متقعت وسيدلهم اذا خمزيلن كله منكس نيجر كاب صباح 10 سنه جمر ناي 3 معلتات هاجراوي حزن اوجلهم منكس نيجر قداماو تادراو فر بحفشا ناي فرنسا ما بفلاي كاب قند طنق شبراو تግባራት مخانو بمغلاص اب 2023 كاب غزاتو كوت كم زاززه ذكريو زيناتات مزام ارسال زينا كدغملكم لوخ بيت صحفت موهات سباو قدات حبرات هاجرات مثل علوت سمزي ارترا زتيو بمغنيات اسرى سنن سمعتات ارترا صلوت فتحات اندعان تخايدو ابزوبا دوب ابز حلف 5 عامات لعل 350 مليون نافا دبس نصدر سوات تخفيلو وتادراو زمدنا امريكان استراليا نصتا اسيا باسفيك بالوتا تلوف دخل تغليتو أمريكان دوب كوريان نيكليساو مدبات سمين كوريان مكتا قدام نتيبن كم سرحة حبيران اب 2025 بهجر افريقيا كليما مزبال بتسعب حدقاتات لعلي 3000 حسابات ميتهم بارك زخركم تعزبت حفشة وزيناتها تفسير زازين بلوس لمكتالكم نمسكن مسترف مدباتنا نحدوكم بوغلنا برومشت